Bismillahirrahmanirrahim. Vel muttasiletu. Şu Hamdiye'yi söyledi. Ve Hamdiye go. Go Hamdiye mucibe heye salibe heye. Ne var ya? İca muttasileci veya şartiye şartiye muttasile belki muttasile bu. Şartiye muttasileci lüzumiye heye, ittifakiye heye beje. A muttasile beje infisale hakkı heye, manatü cem heye, manatü hulu heye. Vel muttasiletu imma lüzumiyetün. Muttasile ya lüzumiye. Eku yani ara mukaddimu taliye da lüzumek heye. Yani mesela bej mukaddim illeti taliye be. Ya ma'lul be taliye ra. Ya mesela tadayüf hebe daravanda. İşte inkar Zeydun Ebu Amri fe Amrun İbnuhu. Bağlantıya içinde tadayüf eder. Tadayüf yani datuan bar heba. Ebu ev bavi vet mecbur ev çi kri be. Ne var? Kulasa lüzumi yani aravanda yani hukma bi qadiyeki ser yani ser takdir sıqa qadiyatini بعلاقة بينهما يعني علاقة كبه أو علاقة بعليت به بمعلوليت به بتضايف به. عليت وكافية كقول كان شمس طالعة فالنهار مزال طلوع الشمس سبب التي وجود نهاري. بيجي إن كان النهار موجودا فالشمس طالعة متل جابوا معلول. نوري أبو معلول أبي. شرط معلول جزائي يعني مقدم بمعلول طالية فهمت كيف؟ وما قلت تضايف وقبل إن كان أبا عمري تعامل ابنه. وإما اتفاقية يجي قضية ما متسلمة اتفاقية. يعني إيكو يعني بالانتيانج هبرا نجبو أوكية. نجبو علاقة ورا توافق كريه وجود ده. نورا يعني نج يعني نعلية نمعلية نتضايفة. هوا هلكم بهبرا مثلا وجود ده بوبن دي متشاكي تبعد أروان ده هذا على تجمع نفانانه. كقول إن كان الإنسان ناطقا فالحمار ناطق. مثلا أنا عاوز ده دوجي موجود. نوري الإنسان ناطق به إدراك بك حمار جي ناطق ينتظره. فإدراك مثلا وجود ده إنسان ناطق حمار ناطق. اتفاقيا يعني ده مثلا نسقى إنسان نسبب نعلة نحق حمارية. يعني نمعلولية. أراوندا تضايفتنا. جفيجيات يعني بيش. والمنفصلة أو منفصلة إما حقيقية يا انفصال حقيقية. وفي حقيقة انفصال حقيقي. يجب أن ينشبه. فهمت بقى؟ في حقيقة شيء استعمال بكن يعني. كقولنا العدد إما زوج وإما فرد. نسخة وباية كنا؟ عين نسخة. كقولنا العدد إما زوج هم طيب هاي. حقيقيتي إذا حقيقيات كوتين طبعا حقيقتي كتير. تمام. نسخة ما يجي حقيقيات. تمام. حقيقيات يعني كقولنا العدد إما زوجة إما فرد. عدد يا زوجة يا فرد يا جوتة يا تكة. إذا برادة إنسان حقيقيات بيش وهي أري أري جميع. وهي مانعة الجمع والخلو معا. إما اثنين. انفصال حقيقي يعني انفصال حقيقي ما مانعة الجمع مانعة الخلوة. أتخجل ما كانت بيجي وهي إما مانعة الجمع ومانعة الخلوة. وإما قالت نبه. تمام. يعني انفصال حقيقي ذاتا شيء انفصال حقيقي مانعة الجمع مانعة الخلوة. وهي مانعة الجمع والخلو معا. يعني ورا بيجي وإما قال نبيش. يعني جمع ممنوعة وخروج ممنوعة. فهمت كيف؟ يعني بيدا حكم بالتنافية لنا بين هاد جزء قد إذا هم تسقيدها هي هم تجذبها هي. يعني التنافية ما بين هاد جزء قد إذا حكم هم تسقيدها هي هم تجذبها هي. يعني الجمع دبن صادق نهدو نهدو كاذب. بس هو عدد ما دبك هم عددك هم زوج هم فرد. نعم عدد بو نزوج بنا فرد. أو جمع بين نفس القيدة صدق منافية وكذبة واجب منافية. Ez ya dibên manatul cem dibên îtisala heqî jî ez bêjim. Ve îma manatul cem feqet tamam. Ne were? İma hakikat ve ima hatta sınırı var. Ve ima lütf ne? Ne were? Ya manatul cem tenê ve ima manatul cem feqet. Yani cem memnun. Demek hüküm tenafiyet cem'i dahi ama txulû da tune. كقولنا هذا الشيء إما حجم طبعا بحث باعتبار أبي وان بيجي إيه موجبي وان بي إيه سالبة خم بس سوال فهمت كين؟ هذا الشيء إما حجم وإما شيء بيته هاني يا كافرة يا داره هم كافر هم دار شکی نابه ممکنه شکی هم كافر هم دار به نابه اما نه كافر نه دار به دبه جان به نه وره خلو ممنوعه اما جمع ممنوعه جاء بيجي مانعة الجمع وإما مانعة الخلو فقط يجمع الخلو ثانية قد ياما أو منفصلين كقولنا زيد إما أن يكون في البحر وإما أن لا يغرق. ما بالي قلتبو أن لا يغرق. نوري غرق يغرق يا غرق يغرق يا يغرق شيء يا لمزك فغرق نوري يغرق غرق يغرق. غرق فرعون غرق بيتشي غرق. ها؟ Tamam طريق يغرق. doğru şekli. زيد ما يكون في البحر وإما أن لا يغرق. غرق يغرق يغرقن غرق يغرق. غرق sanki القرآن ده غرق ده الوصف ده. عصا فرعون إيه ماذا قلت ما أقول براسي قوي بحر أم شيء أو شيء كنت عندي فصلان تاع شيء ده وطيت موارجو ماذا وزيد بحري ضابه ونخن ممكنة ما نمكنة جمع ممنوع صابر يزان بنخن أما كيز بابيا خلوة بيا ممنوعة يعني زي خلوة أن يكون في البحر أن لا يكون في البحر كنا البحر بقى ندنا واتشكي الصفيدة به نرم به أن لا يغرق أن يغرق فتصاندن ناوتشي نرم دا شيء به نوري خلو ممنوع قد يا وقد تكون المنفصلات ذوات أجزاء ثلاثة. مثال قلت منفصلات بين نسخة ونك نسخة كي باش ها في باب منفصلات هل بقول في باب منفصلاتها والجي رياضة في باب المتصلات وغير حال بقول في باب المنفصلات هي منفصلات. ذلك يعني شو جياس كنا ده أساس نسخة دني منفصلات هي نسخة منفصلات راسته جمع راسته چونكي وقت تكون مجوس سه منفصلة باشه أو كم جمع كن لكن الفيجي منفصلات مدي من وراء الذكية نسخة متى أقول وقد تكون منفصلات ميزة فيجي قلت فهمت بقى؟ في نسخة منفصلات جانا منفصلة ما ذات أجزاء ثلاثة سه جزء وانا نورمالدان تدونه العدد إما زوجي إما فرد تدونه جانا العدد إما مثلا زايد أو ناقص أو مساوي سه جانا كي قلت أساس واناجي لتقديرات دو هذا بس وقت يقول العدد إما زايد أو ناقص يعني زايد أو لا والثاني إما ناقص أو مساوي لكن أراد دو خلاص ده اختلاف هي يعني اما بحسب ظاهر تي اما بحسب حقيقة اصلا وانا هر كيسا اراد حبات فهمت كين؟ جذب مفصل جانا خوي جزء وكافيا العدد اما زايد او ناقص او مساوي اف تعبير تعبيرك اواي منطقية اصطلاحها عدد زائد چیه؟ عدد ناقص چیه؟ عدد مساوي چیه؟ دبيجن عدد زائد كسور عددها هنا كسور بس تبي يارسه نصف تبي ثلث تبي ربع تبي خمس تبي سدس سبع ثمن عشر وانا كسور كسورات يعني مثلا عدد نصف عدد يارسه تمام دبي وقت ام كسورات توب بكن اگر که عدد زیدی اوی خوبه زیدی ای اصلی به کسوری و زیدی به يوز عددي زائد كيمي به جيت بين عددي ناقص قاسي به جيت بين عددي مساوي مثلا كم بدينا مثلا شش يلا شش شش نصفي هي نوري نصفي سي ثلثاوي هي دوننا. Û pênc. Û sumina sudusa wî heye. Bas ma sumina wî heye, xumisa wî tune, sudusa wî heye. Û şeş. Demekî sîte ededekî misawî. Ne were? Mesela heşt. Heşt çiqas tê. Mesela nîsfê heşta heye, heye. Çare. Ne were? Sulusa wî tune. Heye. Rub'a wî heye. Dudo ye. Çar û dudo û sumina wî heye. Çar û dudo şeş heft. Ne demek ve ededekî naqise. Demek seman, semaniye ededekî naqise, kêm e. Ewî wî kusûrî kêm wî ne. Mesela gotine 12, 12. Nîsfî wî heye şeş. Sülsa wî heye çar. Şeş û çar û 10. Rub'a wî heye sê, rub'a wî jî heye. Ew derbas bû, wî derbas kir. Ve kusuratî wî, wî derbas kirin. Öyleyse 12 ededekî zaid. Fehm kir? Yani ev ku dibêje ev islahê wan were ne. Yani ededê zaid bin ev e. Ededê naqis ev e, ededê misawî ev e. Yani em ê usulê wan ededa, kusuratê wan top bikin. Eger mesela zêdî eslê ededê be, ew ededê hanê nabî zaid e. Kêmî be nabî ededî naqis e, qasî be nabî ededî misawî. Baş xwe zaten me misalê wan da. Em vê bêlin. وآخر دعوانا الحمد لله رب العالمين.